dahabshiil oo la jaan qaadaya isbeddelka tiknoolajiyada kuna fududeynaya hanaanka aad lacag u diri karto waxa uu hadda ku soo kordhiyay in marka aad lacag direyso aad ku bixin karto kaarkaaga bangiga dhammaan xarumaha dahabshiil ee qaarada Yurub abka dahabshiil oo aad kala soo tagi karto Play Store iyo App Store ayaa ku sahlaya in meel kasta oo aad joogto aad lacagaha si fudud uga diri karto sidoo kale website-ka dahabshiil ayaa si fudud lacag uga dhex diri karta goob kasta iyo goor kasta lacag kasta oo aad dirto waxa uu qofka lacagta u dirtay si kama gudahood uu ku helaya adeega e-dahab ee mobilkiisa gacanta waxa loogu shubi karaa koonkiisa bangiga dahabshiil ama waxa uu ka qaadan karaa dhammaan ballamaha dahabshiil ee dunida dhaladeeda dahabshiil hawl fudaydiyahaaga maaliyadeed Bluecom waxay gelinaysaa dhammaan baguryaha iyo goobaha ganacsiga ee dalka internet xawaarihiisu aad u sareeyo oo la isku halayn karo ku daawo ku baro ku shaqeyso Bluecom waxay ka jawaabaysaa baahidaada markasta qiimaha ugu jaban ku hel internetka ugu xawaaraha sareeya dalka soo garaac nambarka gaaban ee 555 si aad u hesho internet bilaaxada oo xawaarihiisu sareeyo Bluecom ما كنت طيب بليز اي وريا تلي هي ها سكر دي تلي وها سكر ما حان ربي ان انا رنت كو شيو سدو كلا تحبس كان مدده بدن كو جري ايا نو دول قادن واي دول قاد فسمات جرا دون عاد دول قاد شو بقى شيء haa raay maxay tahay in kayu tu taliyo waxaan rabaa inaan runta ku sheego sida wax u dhaceen waxaan rabaa hadda inaan ku sheego ma sidii hore si ka duwan baad igu horeysaa markaa haa taliyo haye bali war aan taliyo aan xaafada reerkan reer Yusufa anoo waxaan shaqaalaha u shaqeeyaa sidoo kale tahay waxaan noloshayda ku dibarta haye ayay iga caawiyaan aniguna shaqaalayaga u shaqeeyaan oo gaariga ayaan wadaa waan ii sheegtay waxaa dhacday maalmaha kamid 26ka bisha maalin sabtiya ayaan oo ay ahayd sida caadada ahayd gabadha waqtigan jaamacadda Ginjiri ayaan gabadha damcayna jaamacadda u qaado haa haye waqtigii aan jaamacadda geyn lahaa ayay gabadha igu qasabtay inay gaariga iga qaadato 26 bisha haye haye aan waxay igu qasabtay in gabadha gaariga iga qaadato dhowr jeer horan sidana kale iga qaadan jirtay oo adigoo anaa aad ka digtay misaa raacid may waan ka digi jiray waan ka hadhi jiray sidii dadka raacid jiray kaliya dadka haysan jirtay haye anuuna yidii abeer iyo family gadan kala qarin jiray gaariga mid taqaan gabar gaariga in yar bay taqaan laakiin may ma lahayn haye waxa dhacday markaa taliya isla maalinkaas abaaro shanti garabnimo inay gabadhu shil ku gasho kiliinka dhexdiisa aniga oo isla maalinkaas sketch walkiga sida uu yahay gelinka dambe shaqo uma lahan jirin oo waxaan ciyaari jiray meel jiima meesha ayaan ku maqnaa gabadhu iyadoo oo degdegaysa oo aad u naxsan ayay ii timaaday oo gaariga wadata haa may gaariga ka soo carartay may gaariga wadatay marka taliye markii gabadha ii timaaday waxay iga horantay si wax u dhaceen inay shil soo gashayna way sheegtay aniguna maadaama reerku reer aan abaal igu lahayeen oo wax aan agtood ku baran jiray sidoo kale aan la deganaa oo nolosheeda waxaan ku dabari jiray aan iyaga ka heli jiray waxaan stitch orkay ugu dhur stitch ayar iska haye waxa dhacday markaa maadaama nolosheeda reerku aan ku dabaran jiray iyagana iga caawin jiray waxyaalo badan nolosheeda ah in ay hawshi ay family gaadho keen ha may hawshi gabadha ay gashay inay family ay ogaadaan haye mudanaha xaafaduna oo yaani igu qanciyay in meeshan iga xabsigeeyay soo deyn doono sidoo kale okay guuli ma mudanaha kugu qanciyay in aad saldhiga gasho oo ka soo deyn doono mise adaa maxaa mudanaha wuxuu qanciyay inuu saldhigayga soo deyn doono oo aad kiiskan gasho oo aan kiiskan galo sidoo kale ta gabadha family-ga waxay ahayd sida aniga walaashay kale ahayd maadaama gabadha ahayd waxna baranaysay in aan nin rag aanahay xabsiga aan ka bixi karo sidoo kale ta booska ayay ku jirtayna aan bedelo waxaan kugu ballan qaaday lacag may wax lacag ayuu seen laakiin ma wax lacag kale shii ma jiro laakiin taliye miyad cabsaneyd markaad waxaan saad haydii markaad aqbalaysay taliye san hore kugu sheegay family waxaan family aniga nolosheeda caawiyay abaal badan ay igu leh
سادرادي ما دام قبر هيدوحه والقبر إذا كيس كشيء هي وحد على مركا هنا قبر أنا بوس كده بدله ما دام نرجع هاي حبسنا أنجلي كرا مركا ما دام نود القادم ويا حبس كم دود ليرن كشري وحن نوبه هنا عدالة وهذا ما نود القادت هذا كيس كدو مسكح هذا مير قطاب وحد يقهر نتاع مركا هاي قاري هو كان تي قبر بو ماشي شو خد عينه تكتين مصائك تنين كيلو ميدي هاي إن القاري إن ماشي وح مصمت مصمت بس توس بتقول يبغي سو وضنا قاري بس حاسس ما يتلي إن عبسها يعني نقصي سدوا كله توان قرن كيس فاهمي لي أنا ما قرنا يملك سو قاعدين كيس كا سو أولوجي هم منو قرني يرجع ساعة طبعا ما دمس ها وحبك واحد ما يحكي لي قاري وحنا كلية طحنو بهنا عدالة حبس كان ليه رانكو بيسي تشيري كرير فرطو دنبي لها أنا دنبي أنا أقول دنبي لك الكالبا صح قراتي ما وأنا خلط كيس كوان باريا وأنا كو قد تشيري إن شاء الله تعالى خير أنا كنت بينا سا استيتشي أدقى دمارنا والبوسي دينية عدنا كوتشو تما قالت قالت قلت سمعه ما يعني مقالة مدقني إيه قالة مدقني family توت كتريس سواء قرتي ما وانا بارين او انا كنت تشيرنا تنبيلنا ما بحسن كاي اما اديغا هادو اما قفكا شيغي سارا اما كا وزها مركا ود كنت تشيرين انت قال بار سامعني صح وي وحمي صح وضع حريري صح كيس كون بارين هذا كونك حريه يسرع كاوريا السلام عليكم عليكم السلام يا مسؤول روح قيش سوداء يا حاجه خير روح انك يرا وركيسي هي وصوها لا هي خير شيخ واحد يبغى بدنا ما جيران هي دم حياة بسم الله هرت أن قفك بن آدم كه عشاي مركه وضد له وين هو حلبة في الشاه وارم شري خير بقى إلى كايرنا قال له وراء بتشوف وراء بفردي وارم العام هذا وارم سكول كذا وارم شام عدا هذا إلا يرنتيسي وادوين قفك يروح على مولانا مركه شبه برا برا فراغ بدو فيسي ممكن ما دي بوين بعد عبي ما دي بوين ما شري هرت إنك قاعد شري كودي شري يا ها وأنا أقول لك أنا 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 هذا الكيسي ما مغشي سكا ها ما ها محمد بدك ملا ها بمكو يلا مكو لسه ها ها وين هذا وين هذا ولا هذا ورتا أنكور رمو أنكور رمو نكو ورتا كذا شيء سدوا حقوق بابلي هذا هو نخاس إنه مرحوق بابل لكن قرطوم باعودرن قرطوم باعودرن نمرنا هو قبا ومير قبا وهلا يا نكو تهريبي شق شقو تجي شكشيا لدوري تهريبيا شيء نك كحيان ده وده شكشيا شلكو فوقلا وقارو كجرا شكشيا ودل كيني بقى لو قبته ودل كيني مال في عام ودل كيني بقى شو برضه نك الحمد لله رب العالمين نور عكسه لقرنا يوم سومالي هاد دي واحد خلا بلاي خلا شاي نطرنا الله هيدي لكن سومالي هو هرقي سنة دكان وقنا عسكولة شكشيا ندكان كاري سار تنك يجري على كل حال هي
يمكن كل صهاد هذا كيس ومقشيش على كل حال لكي ما وضع ضلي آه بايا نفط خير وشك حبل مشكلة ما لها يستجي والله اللي ملقى ألف تبغى اللي قرادي عشاي إن ما ريد مكان تكني بايا نكي نكي ولا كيري هاي نكي وحق عندك وياه نكي شري إلى هذا الشيء وانكل هذا سيره إن شاء الله تعالى كودي حبل ما والله وانكل هذا وحد يا كودي نكي نكي دكتور بقي دكتور كبو كبحي أنا قالوا ولا صهاد لي وأنا سكرني وأنا ريح هرجي سو هرجي سدكن نك أنا قاعد تكو هاي بودي كير أنا وإلى هاد لي إسلو نبض قبى أدو عبط تندوه شراء وأنا قاعد أقول عايز شوي لكن بقول كم بقول الحمد لله رب العالمين إلهي ما محل ولا لفدرنا كمان شابين قاعد أقول شوي يوم لفدر كمان شابين دوا الحمد لله رب العالمين دوا قصي إن المقلم وهي سياح شيف بتون ما يورا الوان ما يورا بير وات كرنا وحبا ما يورا الوان وان كلنا نسيني هذا لكن إيه أنت هسوم ما كوشة جاي استجي، حبنا نمشي ولا أول بمل أول بمل بكون بيننا نقولي، ولا ما تقبل دون ما تقبل استجي ولا استجي. حرسنا. أدرى. قولي والله استا سوما. شو عاد؟ الله قبضت. كيف حالك؟ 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 كيف أو أبو يقول تعم عادي أدو والله أبو كله الحياة يا هذا وقتي كسمة أمم إنك سيدنا ربي وتكسر دودي يا في أنت هكذا كود هشيش بينو هاي نحط صاحب وطن وين يا هيا اسمع صلاح عندي قرت هو نفسي يشبنك انا والله قدرت هو عنده ويتو سيادتك هذا المرض مو خلاص هذا مي وانا بالله نسيت في عمر وبالله نو أنا أقسم فيه، شو أنا سبحان الله، لكن هذا هو كعبني، والله، وليس خبر صندونا، الله، إن شاء الله، السلام عليكم، وعليكم السلام ورحمة الله وبركاته سودو ولا، ولا الوان دواي، سو كل شيء سريع ما هاي كان عدا شيء كذا، آه، أوكي، مقاعد وعبد غني، وحنكسع ذا كوميشنير كا، بوليس كا قيد تدرج لك شلالك. وحندوك هدوني وربحين إن أرضية دمج عيد الله يرحمه عوي يوسف عيقك أرضي لما ركيد مني هاي R 14221 وحندوني يا ما أنت بيشو أي هاي لحية لباتن بيشي لبات ما أنت اثنين تاي هاي أرضية داسي إني شوكتي ما دام أو شامعة دو أيلا رهاي مكنا يجوجي أو تجستر كلاس ليدي سوق بيا مانو والبا وحنو با هنا هاي مالن تاينا ايه ايه عوي يوسف ايه اقاق انا يمقنين شوقتيني وادما سان تاكو سور دوال المرلبات واحد انوا واحد شرعي قان كام دبارتمنت اوف لو سيدن لو يقانو ورقات دينا حقن باي كتالا يدور دمايستران واساح وكويقي نظام وحاجرانو شاقينو او اه مالن والبا وحاجرا قولو دبقاشا و دبارتمنت تيغا كسوعوتا و سي مالن لاح اسو قدبسا أنت قف ما تقنع اعتمادا أنت قف حبس أنت ساعدها يا أنت ما تبى إن الدكتور يا إنك له مركز ساعات شكته هذا وان واحد جزء قلنا ونكو باري حق الصوت صور كم السيستم كان كوش قينا تام عدا ينك هذا باري يا صح وحوجين يرودي سام إن شاء الله دولة الله ما سنتظر
عو يوسف عجاق ها عجبرت عو يوسف عجاق ايدي نمبر كافريتون ليلى تنهل لابد اكون افريتون كي ادغتا سكند يير سكند سمستر اما سنه كي لابد سمستر كي سي لابد مالن كي سنين تاعي سوما ها لوغ لابد صح الشرعي ها أصفي عن هدوان هينا حب كذا سمعنا لا يرت ريبورت كنا لو سوق بيا وواحد واحد تبقى لعيا شرته ومعن ولد سوق بس ريبورت كان تقف في مدة أنت قف في من مركا عو يوسف مالن كاس لقى بلاو ستيدي صباح نما وعن كلاسيك نوب لما أنا كلاس ستيدي صباح نما أما لبذا قلب سادو تقنام بنوب لاو ده جابت اسمالن كاس وشن كورس لقاته شن تكورس با مين إيمان مالن كاس gelin ki hore wax ay jaamacadda maalinka soo gashay ma jirto sida aan helayo xogta ay noo soo gudbiyeen xogta ma isin karaan sama qadan karaya ha si fiican iyadoo dhameystiray iyadoo dhameystiray ardayda iyo wixii magaciyeena magaciyeeya tendaasiga oo qoray hayna baqad tahay ha oo calaamada habsan ku qoran tahay oo calaamada hadda isin karaan sama qadan karaya oo haliya isin karaan waa lagu siin karaa wax fadhi ma okay thank you een adduun ma san tahay waqtigaadii si sanad adduun ma san tahay adamada وحكي لنا بعض إن شاء الله تعالى ولا نجي والله أوكي أبي كحي دكتور كده بيقولي. مركا أبدي قص صار ما شاء الله دكتور كده تجمي. وحيقول ده هذي إنت إسكان كبير ولا صار الحمد لله رب العالمين. ده مرت محنت بيقول هالشيء بس هو ما شيء شيء سكري. لكن ما أنت الحمد لله وحيله لو بنا. مكتب درامسي. ها. إيه كرسي صغار وهذا الشيء. santahay ma tid joogay ciciyo aad baa haystay ha ha waa sastirfiga ma ku safnistay leeda sax aniga oo saaq aniga soo baxay shabib skeer leerso tabarka wadaf dheem kar kim ha waa bana ka soo fristay hadi ish ka hargeysa maxaa ardi baa leeyahay soo shaqaynaysa en hargeysa hargeysa wallahi أردي بناها. صح. بكا جاعد السكينير بناها لقى له برني. إن شاء الله. كذا دادو نلاش وصل كيف هم يساعد دلني يربي ما. ده هم يبغى قادر تهم يبغى سك صباح. أيوة. إن تما تناضي أرك ده هلك فيو يجري نشوك ده شوي جالس تشي يا خدم بيبه. صح. أوكي. ويليرو دنيرات هيد انا وحا هيد اصبرشاد سكوت ولا اصبرشاد وقت من بدن ان مركا دا اصبرشاد وحكو دم ولا مال هاي ارن لكن تا ارتا عوي ولا لا تا قفكا دنيرات اسك فهمسا ان هم اسك قادو كا هم دوف يو تا شرمال كي ميلها شكل بارتي قادتي تو تا قدر على دعاءه قدر راح أنا أقول له شو ما خلاص كده الدنيا وين الملا أوكي لكن شو شو أد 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 والله شو بدي شيء أقرب بدنتي سيد وركت هذا نسيت أنا سوق أسرع أنا من أفضل تصدر من قبل مشهور إحنا صدق ذا واو يا هل كرد هذا ذيك حين صدق من قبل وأيد إمك قرتي يوم حنا قرتي غير حنا ذا إمك ما هو البوم مرة كريا لكن تاديك حين سو عادي واي أوكي إيه ما حصل له بأن كم ولا كا من مقالات كل حاجة سين ما دام أنا بقول شو بنا تا إن شاء الله وبحنا وحبا بقولي يا أكو حلو إني مرتبة تاعي نسدين دارتا أوي ده هذا اللي تشوكتو ما تشرتها لا لا مرتي هبي ويان صح فري واحد يقول لك بلا من هنا
صباح السلام عليكم أدرى أدرى ها أدرى يو أدرى أدرو على ستي أدرى الحمد لله أدرى أنا أقول يوسف هذا أنا يوسف أنا ما شاء الله ما شاء الله أنا كوي أدرى أدرى هاي وحكالك وقومي يدري راح كوي أدرى هوش هذا أبوك بالان سنيدين نكى قارو تشوري نكى قارو تشوري أرنكيسي أرنكيسي سفيان إيران أوفيو وانغرت وحويان وحوي يدري حاشي يقطك وانغرت أنا قوان صو هذا هذا لك وحويان وحسم يساون صدق كنوا دولار oo wax weeyaan aan ma aratay shifa ha u geey bargooya bargooya ha soomaad garan marka aad hawshaasan aan ku waday wixii damaan odaga iskaarkii saaran oo soo socda oo maasan tahay way aan odaygu ka hadalla way aan soomaaldu wax ma wada arin baan ugeyni way indhuhu kariida waa siday tahay ninkii wuxuu qabo way wali aan horta war ma hayo way sida wax ugu dhaceen dhaawacisu suu yahay iyo odaygu ma taleefan iyo soo sheegay way ودونه دوم نوي نو ده هو لقنا ليه غير كنا غير ميجنا ده حيد بانو هيو للي هو ده واحد بدل ما يسوق واحد بدل ما يسوق هنجره هاي حتى شل كوسدو دعي وده يقول حلو يقول قف قرية جا قاعد قرية لقنا ليه هاي يا أنا كشري ما هو ده كشري ما عد كلا شري ولا أركب ورم هيو نك ولا يسوق سوي هاي منافع شمشمين ده واحد بدل ما واحد بدل ما أريم تاني جمدو أباها تي هي على فلاحية هديت بلدي صلاة بوقت وقت جيدة يا اللي تقولها هذو دنيا ما تقول اللي راه أبنا وابلنا ما حد يقاب كل سو حد لا يكون إنك هاو تقول أرين كافولي هذو قاعد تكون هاد سنتهاي دورك أنت عاد كلها تهاي وأنك هاد قدوم يا هدي لا يكذبوا أبنا وأنا وضح حد دومنا كساسي من هاد على كذبوا هاوش كوك جلينا هاوش سيدا أيه كوك جلينا ما حد يقول رنتها أدر أدايقو واي شو شو بره البيو يلا ماي كنا عصية وحاسو كله وادي قاعدين وكنا عصية هاي حكى أنا وقف وحكله هاي حكى أنا وقف وحكله مركا إن كنا عصية سبوق تقول لك أنا رمو وجو حكله رجال كذا أديك هو يدا وايو أنا هو يدا واهي باق ها هو يدا واهي باق واهي باق واهي باق واهي باق ها واهي باق واهي باق مربان أركه والله إيش أقول يقولي بس لا تيسو مربان سبرمر ها واهي باق عروت وامسح عروت حويان أنا كي إنو با aan de wada haysanay way een lacagta markaa kala qaadanno way noo taayna waan tagiyo qoraal aan soo bayn doonaayo ninka wixii ku soo baxay ina ka mas'uul tihiin soo aabaade kuma igbun ayaab wuxuu guud aan qaatay ninka wixii ku soo baxa waanan hayaa inankiyo anaga hayaa soomaad garan adigu kaliya waxaad ii sameysaa intaad xajiga u tagto 3000 barkooyada cc soomaad garan marka waanu ina soo hayaa ma fogaasan horoba kugu sheegay waxa weeyaan waa uu soo jeedaa marka waan iska dhawreynaa isagana ee wixii dameed ee waa yahay isagad kala xisaab taadar waa yahay nin lacag ku degdegsan miyaan ugu way lacagtu waa iska wax sahla ah way nin lacag ku degdegsan way way Soomaadu waxay tahay garna garteed baa lagu naqaan mandheer la garkeed way een Soomaadu dhaqamay adar leela nin yar baa tahay way adarbaan ku waa imala xaq aad tirsimade ha Soomaadu dhaqan ayay leela way tan oo kale markay dhacdo way marka xoola la isasiinayo way wada loo maray leedah way kala qaadashay leedahay loo taayay leedahay markaatiyaal bay leedahay odayaal bay leedahay lacagtu iska bixiyo ma way waxba inaan de kale iibsan way waxa de dhig baa la qoon ba taa way qoon tur wax noqon doonto way ilaahay baa caalima way inagu warka ma qeyno way een de qoraa xasar joogtar weynu hayo way dadku deynta waa dhimanaya waa la socdaa way marka lacag aan qoraal lahayn de inaan qaado aniga lafteyda aad arfo xumaay ku tahay koodi marka waxa sameeysa ku dhimi maayo kuma dhimayo lacagtana waa ka gudoomiya laakiin waxa sameeysa een sidii dhaqanku ahaan jiray way odayaasha adeerada bad laba weerisa way aniguna deragaygu joogaa nin baan weeriyaa ka warar hadiyan ta lacagta aan siyaar sawir wada galoodiga u dirnaa maya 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 dhaqanku sidaa ma way sawirka maxaynu kaleen jinnay ma ina baa ku siiyay dukaan baad yahaysay
ما لا بادي رتي وين مع الله هذا أنا بقى على هذا وإسكن هو تايه بروفيشنال ما يادرو لا صور ما يا ما يا ما يا إنا تشيكي هاي سمعت صور هاي كوفي عن تايه ها نوين بنا هاي ده ودك راهي مرين كودي وين نوين بنا هاي ودك راهي مرين لكن هو كاك دوبيا لو تايه هو تقينا قرا الله وصبيرنا نكاد داو عسينو قاري وحكي صوب حاجة مسؤول كتير وعكس أنت أنا ذيك هايو أيه نقرينا مخاطره ونقص مننا ساس نقرينا عوان دي من كلا دروب بنادم على هيدي دادر سوق صور كتشوغا صور كل ملعب بقرن تمين صور كل ملعب بقرن ما يا شيء جينا هنا كسي ملعب تينا خو صوري أيام عدين هذا ما يا شيء كل واحد يجي يبصي يري مو قدام عوان بيا دورنا يساعي أو شيء يساعي يساعي وأبدي قوية دي إيران كيسة أو قارئ أبا هيلي جيري فيدو بيخلي أنا خور فيدو وطوبي سلعكت وانك هيا برقوية دي ما يادر ما يادر ما يادر ما يادر روحي سمينا قرال باو حلبك وعاني لو طايرو سمينا كودي لكن لو كان قدومي حتى بعد يرو أنا وقاد مر مشغول صنعي الشركة دي هنا أنا هيا صامت كرن ما أنت ما أنت كوكو صوفر أبو حسيدي أبي وكوب أنت هل عصبا وطان لعكت هيا قدون وحيد دمانا أبي اسكوك هالايا روح عبد الله عبد السلام عليكم. وعليكم السلام. عو، اسمك عقب ماي؟ ها. عويس. كم عدد تشتغل قط؟ ها. ما شاء الله. وأحكي له الجمية دي. وأسكن نبض وخير. مندويت. وضد كلك. هي قف كارك وشيلة. كارحة. ترى والكاج باور حرام. ترى والكاج. باو حرام حد كوتي ده هوش السنة دعده منو قال لك ما كلام صعداني شلكة مسيرة كل فتاي قارئة هاد سوسة زرت بالله ما حدين هذا حكم موجود مال كلام صعدان ماي أنا ما نكي والله حافظ أمرك اللي كان بهيك حقاً كم غير مالك كم عدا كم عدا شد ده والله إحنا تكيبش ها شام عدن شو؟ شام عدن شو يا؟ أوكي أذو ضرورة نط؟ ماي ولقي كارنا كحين ولقي مكحين ليش نملي؟ ماي الوق حيا وبرق ها وصح ضرائي يعني. أنا جوا في بحر هاي بولسكي تلقى أنا قارئ برتيد أنا كحر قوتيد وسيو ناسن واللوب بهني هاي أنا جا كاتشعل كنت رو ولا مهرع أو يوسفي وحبك حمان مايا حتى كنت نرشيته وحبك حمان مايا حتى ما بدنا وانو خينا حتى ما بدنا وانو خينا شام عدا تري وانكم مقرانا ما انت متشوين سلوك مبرت ها يا ما مبرت ها سبك نحس مفلسيت يا ها مفلسيت سنو ساعة كما عمتين مقاحية رأي كده ميسا شام عدا ها صبوك ما تعلي ها مركا مركا حمار ما يعني تنتظر شيء قو ما أنت شام عبر تمار ما من أوي يوسف والله قبرتها أدي جنوب كاي هاي سمارس أبصر فاكو قبر هل كم حكوا صحيح هل سمع لك يا جماعة ها يا يا فنت نرشك حبك حمار ما يعني فنت نرشك قو وحد كيس كان كوب تاعي نرشك عوض وين بعض ليه رهيب وكيس كويس كسر جب جبوبي أنا قلنا وانو كساعدي لو بحرب ما يو واد سكبر كوبي قري جاي بس كأدي فنت هسك شيء عوض بلا متر بلا متر شدك النار وحول بوي دعم شيطان كالنار كنت مقول شكيات اللي